بسم اللہ الرحمن الرحیم۔ گوں اللہ ءِ پاکیں نام ءُ یات ءَ امیت کناں ہر جاگہ ہست ئے دراہ ءُ ڈڈ ءُ سلامت بات ئے، سکی ءُ سوری مگندات ئے۔ گوں شما ہور ءُ ہمراہ ایں چہ پایگاہ اطلاع رسانی میارجل ءَ، میارجلی کن ئے، مہمان نوازی کن ئے، گوں ما ہور ءُ ہمراہ بیت۔ مرچی ما یک بانکے دعوت کتا ءُ لوٹاں کہ گوں اے بانک ءَ گپ ءُ تران کناں۔ گوں ما ہور ءُ ہمراہ بیت۔ بلے منتواراں چہ شمارا کہ گوں ما ہور ءُ ہمراہ ات۔ ما اتکگیں شہر پلان ءَ چہ شہرستان چابہار ءَ۔ انچو ہم گوں کہ مئے مرچیگیں مہمان بانوے ءُ وتارا معرفی کنت۔ به نام خدا، سمیه میهن‌خواهیم، چه شهرستان چابهار، شهر پلان. ما وت فرهنگی ام، دهیار روستای غلام محمد بازارم. فعالیت‌های دیگه که ما انجام دهیگم در حوزه ترویج کتابخوانی که مسئولیت کتابخانه پلان هسته که به صورت داوطلبانه انجام دهیگم و فعالیت دیگه که انجام دهیگم در حوزه گردشگری که در حال ساخت یک بومگردی که مئے بومگردی نام هم واهگه، در واقع یک آرزو. مارا ایشی بگوشتن کہ وہدے کہ شما اتکے وارد جامعہ بیتے، به عنوان یک جنین بلوچ، جامعہ چہ واکنشے نشان دات؟ 100 درصد یک جنین آدم وقتی جامعہ توکا وارد بیتے، واقعاً مشکل و موانع سک باز بینتے۔ کس آئی مثلاً باور نہ کنتے، پذیرش نہ کنتے، ولی آ وقتی بیایتے وتی راہ ءَ ادامہ بدنتے، فعالیت بکنتے، وتر پیش بداریتے، سجے ہم آیاں گوں ہمراہ بینتے و تونتے مثلاً وتر پیش بداریت و دگران نظر ہم تونے جلب بکنتے و جامعہ توکا موفق ببیتے۔ شمئے نظر ءَ چیا مئے ملک ءَ دشتیاری ءَ چابہار ءَ بانوان کمتر جامعہ توکا ظاہر بئیگ ءَ، علت چی انت؟ اے دلیلای خاصے ہستیں، یا ایشی کہ خانوادہ آئی مثلاً اجازہ نہ دنتے، محدود کنتے، یا ایشی کہ وتر کمتر باور کنتے، اعتماد بہ نفس آ صورت نیست نے۔ اے خاطر مئے منطقہ مثلاً کمتر کائیگہ جنین وترا مثلاً چوشیں فعالیت اجتماعی توکا کائیگہ۔ منتواراں چہ شمارا، اللہ شمارا سلامت بکنت کہ قول شمئیگا واقعاً یک جامعہ وڑے بیتا کہ پذیرش بانوان کم بیتا، بلے سمیہ میہن‌خواہ اتکا وارد جامعہ بیتا، گوشتی کہ ما ہم توانیں، بانوان ہم توانیں، ما جامعہ توکا کار بکنیں۔ شمئے حیال توکا یک بانوی بلوچی کہ فعالیت کنگی، شما وتارا مثال بجنتا، شما توانیں اے حوزہ توکا، حوزہ بانوانا چہ کمکی بکنتا؟ ما توناں باز کمک بکناں، مثلاً ایشی کہ دگہ منا چہ پیسر اتکگاں بانو، مثلاً حمیرا ریگی بیتا کہ باز مئے ملک واسطہ فعالیت و کار کتگیں، بخشدار، مثلاً بخش مرکزی بیتا و فرماندار قصر قند بیتا و در حال حاضر ہم سفیر برونی۔ وقتی خانم ریگی اتکا اجتماع توکا ما ہم دیتا، آئی چہ الگو گپتا۔ بس، اے بھی، مثلاً اے بیتے کہ دگہ دو نفر ہم چہ منا چہ الگو گرن و ہم مثلاً ہنچو ادامہ پیدا کن کار و جنین وترا باور کنن۔ وقتی باور درونی مثلاً ایجاد بی انسان توکا، 100 درصد اتفاق شرے کپنت مئے ملک واسطہ و جنین ہم کاینت، دوشا دوش مردین کار کننت و فعالیت کننت وترا پیش دارنت۔ بلے منتواراں چہ شمارا و انشاءاللہ کہ ہر روچے رسیت کہ مئے بانوان درست شمئے وڑا، خانم حمیرا ریگی وڑا، زیبا عزیزی وڑا بیایں جامعہ توکا و فعالیت بکنن۔ بعد مارا گوشتن کہ اے مدت کہ شما فعالیت کتا و جامعہ شمارا بہ عنوان یک بانو موفق زانتیں، شما کئے گوں شما ہور ہمراہ بیتا؟ شما لوٹے گوں کئے تشکر بکنتا؟ ما لوٹاں وتی لوگ واجہ و خانوادہ چہ تشکر بکناں کہ واقعاً منی پشت بیتگیں، ہمراہ بیتگیں۔ اگہ ما مرچی موفقاں و فعالیت منی گندگ بیتگیں و موفق بیتگیں، بہ عنوان یک زن موفق شناخته بیتگیں، ایشی کہ منی ہمراہ بیتگیں و منی پشتوانی بیتگیں۔ بلے باز وش، منتوار۔ شمئے سوگہ و سفارش پہ نوکیں نسل بانوان چی انت؟ منی سفارش ایشی کہ جنین، بلوچی جنین ہم تونہ موفق ببیاں و زمان موافق بینت کہ واقعاً وتر باور بکنن و خانوادہ ہم سک مہمیں کہ آیاں حمایت بکنن۔ اگہ سجیں دست بہ دست ہم بدیں، واقعاً جنین توننت باز کار مئے ملک ءِ واسطہ انجام بدیں۔ توننت مردین ہمراہ ببنت و مثل حمیرا ریگی کہ واقعاً باز مئے ملک ءِ واسطہ کار انجام داتگی، موفق ببنت، وتر باور بکنن، 100 درصد موفق بنت۔ بلے منتواراں چہ شمارا و منتواراں چہ برات و گواران کہ گزارش دیتگے۔ فقط ما ہمیشی گوشاں کہ خواستن توانستن است۔ اگہ ما شما وت بلوٹیں، ہچ چیزے کل منی کرا شد نئیں۔ شمارا پہ اللہ سپاراں، انشاءاللہ ہر جاگہ ہستے اللہ گنج رحمتانی باہوٹ تاں۔